جی واجہان، لہتے بلکیں شما حیال بکنے کہ من پرچی یہ بوٹا برزا راہ دات پیسرا۔ ہنچو شما گندگی بودن کیرونا نوشتہ۔ کیرونا سویڈن گوریچان شمالیا یک شہرے کہ شما گندگی بودن، 12 روچ در کیت و یکا نندیت۔ 23 ادار شپ انت، یک ادارے روچ انت۔ استکہولم ہاں کاپیتال مسترین شہر انت، 18 ادار شپ انت اور تہنا 6 ادار روچ انت۔ بنگپ منی ہمیدان انت۔ ادان وہدے کہ لوکال ریڈیو، سیاسی، مذہبی، ہر چونیں گپ انت، ہر کس، ہر مردم، پنچ مردم 18 سال برز بنت، انجمنی جت کنت، ریڈیو، سرکاری ہم زر ہم دنت۔ بلے منی گپ ادان انت کہ مردم حیران بیت کہ ای مردم کہ 20، 30، 40 سال انت ہمے یورپ ء زند گوازین انت، ای کجا چہ ماتا بیتگ انت، ای چی ونتگ، ای چی بلد بیتگ انت کہ ہمے گپاں یک دست کنگ انت کہ ایرانی، من ایرانی گپ کنم چو پہک ایرانی نہ، پہک دنیای قومان تو مردم بچاری پہک یک پیم نہ انت۔ زانتکار ہم ہست، بلے گپ ادان انت کہ مردم کانٹ، یعنی شاہ، ہما پاچران انت، مزنیں دراجیں چہریں، مزنیں چہر ورن شاہانش، مردم شاہ درکاری کہ گوشگ انت کہ ایرانی ای شپا کہ نامی دراج انت و گوشنتی یلدا، اشی ایرانی ادب و فرہنگ و دود و ربیدگ دنیا و برتہ رسینتگ، مروچی دنیا سرپدیں زانت کہ ای شپ دراج انت۔ اور یک ہم کہ مردم عقلا وتی کارمرز بکن۔ تئی ملکا اگر باز ببی، باز ببی، 16، 18 ساعت کہ نبی، بلکن 14 ساعت شپ ببیت و 10 ساعت روچ ببیت۔ گڑا ای ملکانا ناروے، سویڈن، فنلاند شمالی کہ 23 ادار تہار انت و شپ انت۔ ای آخر مردم یک کمو کہ تو بچار ہمیش، لیلۃ القدر کہ از گجری لفظے نہ، عربی لفظے۔ یا تو اگر مردمی سرچ بکن گوگل ءَ کہ تو ای ہبران چہ کجا درگیجے؟ یعنی ای مردمانا انکہ عقل نیست ات کہ ای تہاری ءَ گندن و تہنا شمارا عقل بود؟ یا مردم واللہ حیران چی بگوشی؟ یا مثلا مذہبی مردمی، یک مزن مزنیں مردمی ناما گیپت کہ چوشین بلاہیں مردمی زانتکاری بوتگ، گڑا یک ژورنالیستی جستی کن کہ ای مردم اینچو مزن بیتگ، آئی کتابی چیزی ہے؟ گوشی نہ، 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 کتابی نی، بلے آئی ہما زمانگا 8000، 10000 نودربر چیر دستا بیتگ۔ گوشی گڑا پرچی کتابی نہ لکھتا، نوشتہ نہ کتا؟ گوشی آ حکومتاں وہدے زور بیتگ، نہ ہشتگش کہ آئی کتاب نوشتہ بکن۔ گڑا ہما ژورنالیست پدا جست کن کہ تو آئی گڑا چطورکا اجازت دا 8000، 10000 نودربر آئی دست چیرا بی بی و نہ ہشتی کہ کتابی بی بی؟ اور مردم یک ہم کہ انسان عقل ہست کلندرا گپتگ۔ افلاطون کہ ارسطوی ٹیچر و استاد بوتگ، 428 سال پیش چہ مسیحا، پیش چہ حضرت عیسی، 428 سالا پیش 12 جلد کتاب یکیں جمہوریتی باروا کتابی نوشتگ کہ آ زمانگان نہ شاہ نہ شیخ، یک مردمی اگر سرکاری حکومتی دستا ببیت، آئی حکومت گوشگ نبیت و باید انت کہ جمہوریتا معنی ببیت، جنینا و یدگرا و آدگرا۔ اگر شما آ ملکانی توکا چہ ماتا بوتینیت، آوانی نام شما بشکتین، بزانتین، گڑا شما چی گوشت؟ یعنی باور کن من حیران، من نزانم، ولی من، یعنی من یا من گنوکوں یا یہ دنیا دگہ پیم روگیں۔ بلے عجبیں واللہ مسئلہ، عجبیں گپ۔